ڪمدار جي ڀوتار. اسان جي اوطاق تي اور اسان جي ڪچهريء ۾ ماڻهو گهٽ ٿيندا ٿا وڃن ڇو ڀلا؟ ڀوتار سائين هڪڙو همراهه آ رڳو ڪوڙ جي ڳالهيون ڪري ٿو سڀ ماڻهو اوڏانهن ٿا وڃن. ڪمدار جي ڀوتار. ان کي وٺي آ. وٺي اچانس. وٺي اچيس. اجهو ٿو وٺي اچانس سائين دير ئي نٿو ڪيانس. هن جي ڇا مجال ڀوتار جي سڏ تڏهن ايندو. سائين ڇا ٿيو؟ ٿيو ائين جو مان دوا پيو ڏيان وڻن ۾، سائين وڏو ڀڀر شير نڪتو، وڏو شينهن، ائين سائين ايڏو ڊگهو، ايڏو ڊگهو جو 5000 فوٽ ڊگهو۔ بابا ڇا ڪيان جو مانکي به ڊٻو ساڻ هجي دوا جو۔ سائين جيئن جو هن مانکي کائڻ جي لاء هيئن جو وات پٽيو، مان نلڪي وڌي مان وات ۾، اچي ٿو ڊٻي کي ڳيڙيان، اچي ٿو ڊٻي کي هڪليان، بابا سڄو ڊٻو هن شينهن جي پيٽ ۾ دوا وڌم، شينهن اتي ئي مري ويو۔ ها ها چٽراڙي هيڏي ڀوتار گهرايو ٿي هل۔ وڏيري گهرايو؟ وڏيري گهرايو ٿي، اڳيو ٿي هل ڀاء هل، ڀوتار گهرايو ٿي، اچو هلي آ۔ پائي چوپل پائي هلو ٿيو اڳي ٿيو اڳي ٿيو۔ ڀوتار سائين وٺي آوس۔ وي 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 ابا ويو ويو تان به ويو۔ اي تون ماڻهن کي ڪوڙ هڻي بليڪ ميل ڪري خراب ٿو ڪرين ڳوٺ جي ماڻهن کي۔ هن سان کي ڳالهه ته ٻڌاء جنهن ڳالهه ۾ سچ جو اکر ئي نه هجي. جيڪر هڪڙو اکر به سچ جو نڪتو ته ڦاسي ڏيندومانء. پر جيڪڏهن ڳالهه سڄي ڪوڙي جو ڪريوين ته انعام ڏيندومانء. ها ڀوتارا سائين. سائين رات اسان کي ڏاڏو ڄائو، ڏاڏي ڄمڻ سان ئي بحث ڪيو ته مان کي شهر وٺي هل، مان ڪجهه نه ڪجهه کائيندس. اسان جي گهر ۾ سواري ڪجهه به نه هئي، ڪڪڙ تي ڪڪڙ بيٺو هو. ڏاڏي کي ڪڪڙ تي ويهاري شهر وٺي ويس. اتي شهر وياسين ته ڏاڏي چيو مان کي بادام وٺي ڏيو ته مان بادام کائيندس. ابا ڇا ڪيوسين جو ڏاڏي کي بادام وٺي ڏنوسين، بادام وٺي ڏناسين اتي شهر ۾ ڏاڏي ڏٺو ته شرعي بحث پيو هلي، ڏاڏو سائين اسان کان ڇڏايو ڀڄي وڃي، چئي مان کي خبر آ مذهب جي، مان مذهبي بحث ڪندس، اتي سائين زوري اسان کان سائين ڏاڏو ڇڏايو ڀڄي وڃي، ادا اتو ڏاڏي کي وٺي آياسين گهر، پوء ڇا ٿيو جو هڪڙو بادام جو داڻو ڪڪڙ جي پٺن تي ڪريو، سائين ان تي وڻ ڦٽيو، ايڏو وڏو وڻ جو وڻ ايڏو وڏو جو 500 جريب ۾ ان جي ڇانو هجي. گهڻي وا؟ 500 جريب ۾ سائين ان جي ڇانو هجي. صبح جو ٿيو ته بابا بادام سان اهو وڻ ڀرجي ويو. ڀاء اچي جو سائين ان کي ڌوڻيوسين، اچي جو ان کي ڌوڻيوسين، اچي سائين بادام ڪريا، سائين بسون ڌوئن، ٽرڪ ڌوئن، ٽرالا ڍوئن، هل هلان، هل هلان، هڪڙو داڻو رهجي پيو. پوء ڏاڏي چيو ته اهو هڪڙو داڻو به بادام جو اهو لاهي لاهي آ. پوء سائين اچي ڇا ڪيوسين، زمين جي منهن ڀتر کڻي اچي ڀتر تان آڻيوس، اچي سائين ڀتر آياسين جو اتي مٿي سائين 500 جريب زمين ٺهي پئي. ڏاڏي چيو سائين هاڻي اها 500 جريب زمين آباد ڪرڻي پوندي. سائين صبح جو ٿيو، ڏاڏي چيو چئي وڃي هر ڪاهي، مان سائين صبح جو ڏاند ڇوڙي وڃي هر ٿو جوٽيان. سائين ڏاڏي ماني به ڪونه کاڌي ته مان 500 جريب کي سائين زمين هر ڪاهي آيو آهيان. هر ڪاهي آيو آهيان. ڏاڏي پڇا ڪيو ابا هر ڪاهي آيو آهين؟ مان چيو ها ابا مان هر ڪاهي آيو آهيان. ڏاڏي چيو چئي هاڻي ائين ڪر جو ان ۾ وڃي ٻج ڇٽ. ابا ڇا ڪيومانس سائين مڻ ترن جو ڇٽيومانس. مڻ ترن جو ڇٽيومانس. صبح ٿيو ٻه ٽي ڏينهن گذري ويا مينهن نه وٺو. ڏاڏي چيو چئي هاڻي اهي تر جيڪو آ سو وڃي ٻج اهو ڪڍي آ بس. ابا ڇا کڻائي ٿو سائين مان صبح جو سائين ڇاڻي کڻي ۽ ڪوڏر کڻي اچي ٿو سائين زمين کي کوٽيان، اچي سائين تر مان ڪڍيومانس پورو ۽ جيڪو آ سو ڪلاڪ جي اندر مان پورو مڻ ترن جو ڪڍي ڪري اچي ڏاڏي جي اڳيان رکيو. مان چيو ڀا تور. ڏاڏي جو توريو، چئي سائين هڪڙو داڻو کٽيل آ. هل سائين هڪڙو داڻو. هڪڙو داڻو. ابا ڇا ڪيو جو ڏاڏي چيو چئي هڪڙو داڻو ترن جو کٽيل آ. ابا وري ڪوڏر کڻي ڇاڻي کڻي وئي ڪڪڙ جي پٺن تي وڻ، وڻ جي ڇانو ايتري جو 500 جريب ۾ ان جي ڇانو هجي ۽ وڻ جي مٿو 500 جريب زمين. سائين مان ڇا ڪيو مان جو ڪوڏر کڻي وري ان هڪ هڪڙي داڻي کي ٿو ڳوليان. ابا ٺڪا ٿيو ان داڻي کي جو ڪوڏر لڳي وئي. اچي سائين تر مون تيل نڪري. اچي تيل سائين هل هلان ٽرڪون ڍوئن تيل ٽرالا ڍوئن ٽريڪٽر ڍوئن تيل کٽي جا سائين هل هلان هل هلان هل هلان هل هلان. اڙي با ڳالهه ته ٻڌاء نه. ها. ڳالهه ته ٻڌاء اڃا. ها بابا اڃا با تر مون تيل هلي ٿو پيو. اڃا هلي ٿو. ننڊ تر ڪر نه ڳالهه ته ٻڌاء. ابا اڃا تر مون تيل هلي ٿو پيو اڃا کٽي ته پوء ٻڌايان نه. ابا ٻڌائيندي ننڊ ٿو ڇو ٿو ڪري ڀوتار ڏسين ته ويٺو آ. بابا اڃا تير مون تيل هلي ٿو پيو ني. ڀوتار سائين پڇونس ٿا جو چئي ٿو ڳالهه سچي آ ته ڏيونس ٿا سزا جي چئي ٿو ته ڪوڙي آ ته اڳتي وڌا. ٻڌا ها. اهو ٻڌ ڳالهه سچي آ جا اها ڪوڙي آ؟ ڳالهه سچي آ. هاڻي توکي چيو سو به سهي ڳالهه ڪوڙي ٻڌائي تون سچي ڇو ٻڌائي آ؟ هڻيس ڦاسي تي ڪمدار. ڦاسي ڏيوس سائين. ڪمدار هن هيڏا جي ڪوڙ آهيان هن ڪوڙن کي به سچ ٿو چوين ته اها ڳالهه به ڪوڙي آ هن کي سزا نه بلڪه هن کي انعام ڏيڻ گهرجي. ها يار ڳالهه ته ڀلي ڪئي اٿئي ڪمدار. جي ڀوتار. وئين کڻي آ هار کڻي آ هار پارايونس. ها جي. ها مان کڻي ٿو ڀوتار هار کڻي آ بابل. ها کڻي آ کڻي آ. ها بسم الله بسم الله پاڻ پارايو بابا پنهنجي هٿن سان. اٿ وا اٿ اٿ اٿ. واه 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 شاباش. او منهنجو کٽي آيو خير سان او جيڪو روڙيء واريء پل تي او جيڪو سکر واريء پل تي او جنهن جا دل ته دل بندلا.